السلام علیکم گلیں چاروکاں، شما چارگ ءَ منی یوٹیوب چینل این ڈی کے بلوچ ءَ۔ مہروانیں چاروکاں، مرچی ویڈیو شبیر باکری ءِ نوکیں پیتبند بزاں کہ نوکیں البم سرا ایں۔ گلیں چاروکاں، شبیر باکری ءِ اے سال ءِ 2024 ءِ نوکیں البم انشاءاللہ شمارا کسانیں عید ءَ، ہمے عید ءَ کئیت تو سر بی۔ ایشی سرا ما شمارا یک پہ یکا سرپدی دیں و ویڈیو ءَ روگا پیسر مدامی وڑا شمارا ہمے ریکویسٹ کناں کہ یک لائکی کنگا بے حال مہ بیں، پرچا کہ یک لائکی کنگا شمے چنر و مارا باز دلبڈی رسی۔ مہروانیں چاروکاں، شبیر باکری ءِ البم ءِ نام ایں تہی چمانی قسمیں۔ ندریں پہ ارباب جمالی نام ءَ، شی سازندہ چو اے وڑا ہاں۔ موسیقار محمود بلوچ، آئین جوزف، بینجو سرا کار کتگ بیزن بیزنجو ءَ، سروز سرا کاوند بگٹی و عارف مزاراں، بانسری سرا بلال شفقت نومی بائی، ردم سرا لالا عثمان، دمبورگ شاہجان عمر، ریکارڈس ظفر باکری، مکسنگ اینڈ ماسٹرنگ آئین جوزف، ریکارڈنگ باکری اسٹوڈیو گوادر، اسپیشل تھینکس نصر بلوچ و باسط فراد، پوسٹر ڈیزائنر کتگ نصر بلوچ ءَ۔ گلیں چاروکاں، شبیر باکری ءِ اے نوکیں البم نمبر 7، اشی نام ایں تہی چمانی قسمیں۔ ہمے زوتا شمارا شبیر باکری ءِ جند ءِ یوٹیوب چینل ءَ کئیت و دست کپی۔ امید کناں شما شبیر باکری ءِ گانا گوش داریں و آئی چینل ءَ سپورٹ کنیں، سبسکرائب کنیں۔ اگاں مئے ویڈیو شمارا دوست بوت، چینل ءَ سبسکرائب بکنیں، ویڈیو شیئر بکنیں، لائک بکنیں۔ ہر کجائیں وش وشحال باتیں، وشیاں نود شم سرا ساحل و ساچان باتاں۔ اللہ ءِ میاریں۔